ناظرین اکرام، یہ مٹاٹر جو ہیں وہ پک چکے ہیں، تو خاک سارا اب ان کو افتتاح کرے گا توڑنے کا. بسم اللہ الرحمن الرحیم، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. یا اللہ ٹماٹر جی برکت پا دی میرے مولا، ہانڈی پکانی ہے نا دی میرے مولا، تے کر دی فضل تے کر دی رحمت. ہے بڑے کاغذی ٹماٹر نے تے بڑے پیار نہ میں لائے نے تے بڑے پیار نہ توڑنے ہے. ویکھو پھر نہ کہنا خبر نہ ہوئی. اے بھی توڑ لی بھائی، یہ بھی توڑ لیتے ہیں. ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ، بسم اللہ بسم اللہ. وہی بہت زیادہ پکا ہوا ہے، وہی ہو ہو ہو، کمال ہے بھائی کمال ہے. ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ. اے بھی توڑ لو جی، اے بھی توڑ لو، اتوں بھی توڑ لو. ماشاء اللہ ادھر رونقاں پہ لگیاں بھائی، فصل پکی پئی آ، وہ فصل پکی پئی آ، رونقاں لگیاں.